یار لکھاں روپے چھوڑو، جیڑھا بندہ 40، 50، 60 ہزار مہینے دا کماوݨا چاہندے، او دیرے آ ونڄے، باقی کوں چھوڑ ݙیو۔ جیڑھا آہدے میں پیسے نہ لاواں، انویسٹمنٹ ہی نہ کراں، لیکن میں مہینے دا 50، 60 ہزار کما گھناں، اوندے واسطے دروازے کھلے ہن، او ڈیرہ غازی خان آ ونڄے۔ کرݨا کیا ہے، میں تہاکوں ݙسیاں۔ تساں کرݨے لوکل ڈراپ شپنگ، نہ تساں سٹاک گھنݨے، نہ تساں کوئی ٻیا کم کرݨے۔ لوکل ڈراپ شپنگ کرݨی ہے شاپیفائی دے اتے یا ورڈ پریس دے اتے۔ انہیں ݙوہیں تے کر سڳدے وے، لازمی نہیں کہ شاپیفائی ہووے، ورڈ پریس ہووے تساں اوندے اتے وی کر سڳدے، شاپیفائی ہووے اوندے اتے وی کر سڳدے وے۔ تے لوکل ڈراپ شپنگ۔ اور اوندے واسطے جیڑھا اتھاں سارے کنے ہݨ جیڑھے ٻال کم کریندے ٻیٹھے ہن یا کماندے ٻیٹھے ہن، ایوریج 50 ہزار مہینہ ہے، ایوریج 50 ہزار مہینہ او کماندے ٻیٹھے ہن۔ کہیں کلائنٹ نال ڳالھ کائنی کریندے، کشا کائنی کریندے، بس لوکل ڈراپ شپنگ کریندے تے 50، 60 ہزار مہینہ کماوݨا چاہندے۔ ڈیرہ غازی خان وچ ایسے لوگ، ایسیاں لڑکیاں، ایسیاں دھیریں بھیݨیں، ایسے بھیݨ بھرا، ایسے چاچے مامے جیڑھے آہدے ہن زیادہ نہ تے 40، 50 ہزار مہینہ کماؤں، گھر ٻہہ کے کماؤں، ساکوں انگلش وی نہیں آندی، اساں چیٹنگ وغیرہ نہیں سے کر سڳدے۔ اے تہاݙے واسطے۔ نہ تساں فری لانسنگ کرو، نہ تساں کتھے انویسٹمنٹ کرو، نہ تساں کوئی روپیہ لاؤ، تساں جسٹ لوکل ڈراپ شپنگ کرو۔ او کتھوں کراوݨی ہے، کائیں کراوݨی ہے، کیویں کراوݨی ہے، اے ہن راز دیاں ڳالھیں۔ اے تہاکوں جلے آسو تے ݙسایاں ویسن، ایویں نہیں ݙسایاں ونڄ سڳدیاں۔ تساں آسو، تہاکوں نال ٻلہیسن، تہاکوں کرویسن، تہاکوں پیسے کما کے ݙیسن، اے تہاݙے پیسے ہن، ہݨ چاؤ تے تساں ونڄو۔ لہذا جیڑھا جیڑھا بندہ 50، 60 ہزار مہینے دا کماوݨا چاہندے، کتنا سہی؟ 50، 60 ہزار۔ جیڑھا جیڑھا بندہ 50، 60 ہزار مہینے دا کماوݨا چاہندے، تساں I S I D G Khan آؤ، قاضی عمر صاحب کوں ملو، انہاں کوں اپݨی مرض ݙسو، حقیقت ݙسو، ہتھ ݙکھاؤ تے پیسے کماؤ۔ وسدے رہو۔